پنجگور ءَ دو جتائیں دمگاں چہ دو مردمانی لاش دست کپتگ۔ بنشون ءِ ردا یک لاشے رخشان ءِ کور ءَ صوفی کڈک ءِ نزیک ءَ چہ دست کپتگ، دومی لاش سی پیک روڈ ءِ نزیک ءَ چہ دست کپتگ۔ پولیس ءَ اے ردا گیشیں پٹ ءُ پول بندات کتگ۔ کوئٹہ ءِ دمگ تھانہ سیٹلائٹ ٹاؤن ءَ عملہ پسند ءِ نیام ءَ ہوائی فائرنگ کنوکیں علی حیدر دزگیر کنان ءَ آئی ءِ قبضہ ءَ چہ پسٹل برآمد کنان ءَ آئی ءِ ہلاپ مقدمہ درج کتگ۔ جعفر آباد ءَ پی ٹی I ءِ چیردستی ءَ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں سرکار ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔ زہرشانی کنوکاں بانی پی ٹی I ءِ زوت رہائی ءُ آئی ءِ علاج ءِ لوٹ کتگ۔ کراچی ءِ دمگ کاٹھور ءَ ٹریفک ویل ءَ بیران بوتگیں مردمانی کچ نوں 14 ءَ سر بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا بیران بوتگیں 12 مردمانی سیادی چہ یکیں کہول ءَ۔ اثرمندیں کہول ءِ مردم کاٹھور ءَ چہ کراچی ءَ آروسی مراگش ءَ بہر زورگ ءِ واستہ روگ ءَ بیتگاں۔ تیوگیں ملک ءَ کالعدم تنظیمانی ہلاپ گرینڈ آپریشن ءِ فیصلہ کنگ بوتگ۔ تہی کارانی وزیر محسن نقوی ءِ چیردستی ءَ سیکورٹی ءِ پیش نظر اعلی سطح ءِ دیوان۔ دیوان ءَ پولیس حکام ءَ صوبہاں امن ءُ امان ءِ بابت ءَ تفصیلی بریفنگ داتگ۔ I S P R ءِ ونٹر انٹرنشپ پروگرام ءِ درچ ءَ سندھ ءِ 28 یونیورسٹی ءَ چہ سیادی داروکیں 450 ءَ گیش نودربر پاکستان رینجرز ءِ ٹریننگ سینٹر ءِ تر ءُ تاب کتگ۔ تر ءُ تاب ءِ نیام ءَ نودربراں رینجرز ءِ دفاعی چست ءُ ایر ءُ پیشہ ورانہ ہیلکاری چارتگاں۔ برطانوی خبر رساں ایجنسی ءَ گوشتگ، امریکہ ایران ءِ ہلاپ ممکنہ طویل ءُ یکشلا فوجی مہم ءِ تیاری کنگ ءَ اِنت۔ ایشی ءَ چہ مشرق وسطی ءَ تعینات امریکی افواج ءِ گیش بیوکیں خطرات لاحق بیت کناں۔ محکمہ موسمیات ءِ ردا ملک ءِ گیشتریں بہراں موسم ہشک ءُ سارت اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت بیگ ءِ گمان اِنت، چوشکہ بالائی دمگاں سارتی ہم برجاہ اِنت۔